اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا خیسن پیون اف مجال موتی لال جواہر تا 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 فخر قیادت تا او نامان ننا او شان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا نیست کرے نے طاقت او مچا کفرستان نا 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 او نہ ضرورت تمانے اینو پاکستان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا زیب ننا او سیاست نا ربر او دے ملت نا زیب ننا او سیاست نا ربر او دے ملت نا زیب ننا او سیاست نا ربر او دے ملت نا زیب ننا او سیاست نا ربر او دے ملت نا او دن نام راشو نے فخر ننا پہچان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا سیاست بصیرت علم و ہنر ہر فکر نمانن کے نہ سلام سیاست بصیرت علم و ہنر ہر فکر نمانن کے نہ سلام سیاست بصیرت علم و ہنر ہر فکر نمانن کے نہ سلام سیاست بصیرت علم و ہنر ہر فکر نمانن کے نہ سلام ہر ادا کن صدقہ نما جان ارے قربان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا ثاقب ثناء اللہ نہ غزل شعراتام سرگالے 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 سوچ ننا او فکر ننا خیال ننا او ٹران ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا اسلام نہ ہیرو نمبر 1 فضل الرحمان ننا اوڑ کی کرو نک جان فدا دو دا پیمان ننا دا نظم ریکارڈ مس آواز ثناء اللہ ثاقبنا خاص فرمائشت استاد شبیر ثاقب علم عنایت اللہ شیخ علم علی حسن لیڑی راستی کو خان علم سعد اللہ زاہد گدرینا ریکارڈنگ صدیقی اسٹوڈیو کوئٹہ